السلام علیکم. گڈی ہے جناب سہیل واسطے، چیک کر. سیٹاں دی حالت نارمل ہی ہے، پچھلی سیٹاں جڑی ہیں. ماڈل کی ہے سر؟ 86 ماڈل. ٹھیک ہے، رننگ وچ بالکل ہے. بالکل ریٹ کی جی اندر؟ 195. اسلام آباد. گڈی سیل واسطے باہروں ٹھیک ہے، سیٹاں دی ہے وے نارمل جہا، باقی ہوئی رننگ وچ کوکے تے ٹائر. ٹائر پچھلے نرم نارمل ہی ہیں. فرنٹ والے بھی ٹائر نارمل ہیں چارے. کنے بھائی جی دسو جی پیسے؟ 1,95,000 جناب. ریٹ ہے، کسی بھائی نے اگر ضرورت ہوئے تو جناب رابطہ کر سکتا ہے، نمبر دے دیں گے جناب. اوکے جی، اللہ حافظ.